اچھا، خالق ارمان ءِ شاعری ءِ سرا و خیر باز ہبر نہ کناں ما، بلکن گپی جن نہ جناں۔ ارمان ءِ چارمی کتاب شمے کرا ایں، شما بوانے آئی ءَ۔ من بس خالق ءِ وتی یک کسانکیں قصہ ءِ کاراں، چونکہ خالق ارمان سنگتے منی، ما ہر شپ نندیں، چوشیں شپ کم ایں کہ ما یکیں جاگہ نہ ایں۔ نوں ما ہمے خالق ءِ ہمے قصہ ءَ تھنا کاراں۔ من چنائی ءَ گپ باز کناں۔ من و خالق کہ نندیں، خالق گیشتر گوش داری۔ من ہر ٹیم ہبر کناں۔ و خالق کم ہبر کن۔ نوں برے برے کہ منی پتاریاں چی بور بی، نوں شی تاج بیا مشاعرہ کنیں۔ نوں خالق شعر وانی۔ نوں خالق کہ شعر وانی، برے برے و خالق ءِ ہمے شعر ءِ روشنائی ءِ ہمراہ باں من، و انچیں تاہیری، انچیں مزاحے زوراں و ہچ نہ گوشاں۔ برے برے آ بندے وانی، ما ہما بندے سرا پدا گپ جناں۔ و ناگتا من بے ہیال باں کہ دیم ءِ شاعر ارمان ایں، منی دپا در کئے واہ، واہ ارمان واہ۔ ہمے ٹیما ارمان گڑی کہ تاج چون بو، تاج واہ واہی کنگا ایں۔ نوں من چارتا کہ خالق ارمان واہ واہیاں دلجم نہ ایں۔ خالق واہ واہی نہ لوٹی، نوں آ سیمسراں چہ گوستگ کہ نوں خالق ءَ تھنا پہ واہ واہی ءَ بساڑینیں ما۔ خالق ہر وھد ءَ نقاد شوہازا ایں کہ کسے بیئے منی شعرانی سرا ہبر بکن، بلے بگندے خالق ءَ نقاد دست نہ کپگایاں۔ من چارتا خالق ارمان شعر گوشی، ہاموش بی، جیڑی، وتا ون نقد کن، پدا گوشی۔ او خالق ارمان ءِ چارمی کتاب کہ اتکا، اے آئی ءِ مستریں ثبوت ایں کہ خالق ءَ چنچو دیمروی کنان کتا اتکگ ءَ سر ایں۔ او چو کہ خالق ءِ روش ایں یا کہ آئی ءِ رواج آں، من زاناں خالق دم نہ با۔ اے تھنا چارمی کتاب نہ ایں، بلکن دیما دگہ بازیں کتابے خالق کاری و بلوچی زبان ءَ و بلوچی شاعری ءَ۔ آئی ءِ اسلوب انچو داتہ مارا چنیا، بلے چدو گیشتر دنت و مراد بادی من دیاں ارمان ءَ کہ ادا سریں و مارا امیتے کہ دیما ہوں روتیں۔ منت وار۔